امروز می‌خوام وضو بگیرم. اول صورتمون میشوریم. بعد دستمون میشوریم. آبم هدر نمیدیم. آفرین جان مامان. بعد دست چپم میشوریم. آفرین، آفرین. آب را کاملا میبندیم. بعدش مسح سرمون رو می‌کنیم. آفرین جان مامان. بعدش؟ بعدش مسح. آفرین، آفرین جان مامان. بعدش دستمون میشوریم. آبکش می‌کنیم. دوستان، کوشش می‌کنم بهتر یاد بگیرم. امروز من می‌خوام برم کیف مدرسه‌مو آماده کنم. آفرین جان مامان. یاسمین مدرسه رشته، امروز می‌خوایه برای خانم معلم خو، برای دوستای خو وضو رو یاد بیدیه. خانم معلمش ازش خواسته، خانم معلمش که امروز وضو رو یاد بیدی برای دوستای خو، ویدیو بیگر برای ما بفرست. باشه که امروز نوبت یاسمینه. دوستان، امروز چهارشنبه است، علوم قرآنمون نمی‌برم. آفرین، کتابای علوم و قرآن نداریم امروز. ریاضی، دو تا فارسی با ورزش داریم، نه جان مادر؟ آفرین. دوستان، من اینجا یه لیوان دارم. از لیوانای دیگران آب نمی‌خورم چون مریضیه، برای همین. خب، آماده شو. الان چیکار نی؟ آماده میشی برای مدرسه. آفرین جان مادر. ماسکای هر روز عوض نیم، بدل نیم. خب، الان دوستا، امروز یاسمین اضافه دم داره. امروز چهارشنبه، یگان روز، روزای چهارشنبه نظافت پرسینه ازیش. دیگه ما ویدیو گرفتم، میر برای دوستام شریک مونم. دیگه در مدرسه شم میفرستم. خانم معلمش خواسته، باش که خانم معلمش ازش راضی میشه یا نه. سریع باش. خب، چی می‌خوای؟ خب، کیف بپوش. دیگه کار نداری؟ دیگه یاسمین هم نهار خورده، یعنی چاشت خورده. آفرین دختر گلی، قرآن خو بوسید. الان دیگه برو کفشای خو بپوش. خدافظ مامان، خدافظ دوستان. خدافظ. موفق باشید دختر گلی. خب دوستای عزیز، یاسمین آماده شد رفت مدرسه. امروز خانم معلم شی در ما پیام بداد که از وضو گرفتن یاسمین بلده از ما فیلم بیگر رایی کو. دیگه که ما در دوستای شی، مثلا قد دوستای شی شریک کنم، قد همکلاسیای شی. ما از شی یک ویدیو هم گرفتم. دیگه بخشش باشد که ما خودم کم کم ایرانی صحبت کردم، به خاطر که بلدم نیستم. خلاصه خو مجبور بودم دیگه، ما هر قدر که در توانم بود امور گفتم تا دوستای یاسمین هم متوجه شنه، معلم شی هم بفهمه. دیگه دوستای عزیز، ذره مسخره هم نکنین ما را، از ایرانی گفتونیم. دیگه دوستای عزیز، وقت خوش، جان جور باشین. دیگه یاسمین تازه می‌خوایه نماز خو یاد بگیره. ما یعنی چند مدت که کوشش نم نماز خو کم کم یاد گرفته. دیگه وقت که نماز کاملا یاد گرفت، بازم ویدیو می‌گیرم، قد شم شریک نم دوستای گل. دیگه مدرسه شم می‌خوایه بوره که از نماز خواندن شی بلده از مو ویدیو بگر رایی کو. دیگه خود معلم شی ده اونجا مثلا عملی کار نه سر شی. اره دیگه دوستا، ده این ده بچه ها خیلی رسیدگی میشه، خیلی. یاسمین دیگه اینال کلاس اوله تازه. دیگه اره دوستای گل، وقت خوش، موفق باشین، خدا نگهدار شما.